ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نۆۋەتتىكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا ھاجى روزى. شياڭگاڭ پاندېموكرات تۈزۈمچىلىرى بېيجىڭ ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشتى. ھەرقانداق نەتىجە ئوتتۇرىغا چىقمىدى. پاندېموكرات تۈزۈمچىلەر ساختا ئىسلاھات لايىھەسىنى ئىنكار قىلىمىز، دېيىشتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. شياڭگاڭ قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ 54 نەپەر ئەزاسى 5-ئاينىڭ 31-كۈنى شېنجېن شەھىرىگە يېتىپ كېلىپ، ۋاڭ گۇاڭيا، لى پېي، جاڭ شياۋمىڭ قاتارلىق جۇڭگو ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشتى. لېكىن بۇ قېتىمقى كۆرۈشۈشنىڭ مېغىزلىق نۇقتىسى قانۇن چىقىرىش كومىتېتىدىكى 14 نەپەر پاندېموكرات تۈزۈمچى ئەزالارنىڭ بېيجىڭدىن كەلگەن كىشىلەر بىلەن كۆرۈشۈش ئىدى. بۇ قېتىمقى كۆرۈشۈش ھەركىم ئۆزىنىڭ سۆزىنى سۆزلەش بىلەن ئاياغلىشىپ، ھېچقانداق نەتىجە قازىنالمىدى. لېكىن ئىككى تەرەپ ئىدېئولوگىيەلىك ۋە خەلق رايى بويىچە بىر مەيدان ئېلىشتى. ۋەكىللەرنىڭ ئىچىدە ئادالەت پارتىيىسىنىڭ ئەزالىرى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ 8-ئاينىڭ 31-كۈنىدىكى قارارىنى قوبۇل قىلمايمىز دېيىشتى. ئۆتكەن يىل 8-ئاينىڭ 31-كۈنى مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى شياڭگاڭ توغرىسىدا ئېلان قىلغان قارار. بۇنى بىز ئېلان قىلمايمىز، قوبۇل قىلمايمىز دېيىشتى. بۇ لايىھە قانۇن چىقىرىش كومىتېتى ئەزالىرىنىڭ ئىنكار قىلىشىغا دۇچار بولغان ھامان، بېيجىڭ مەركىزىي ھۆكۈمەت شياڭگاڭدا يوشۇرۇن زىددىيەتلەر كەسكىنلىشىپ، ئاساسىي قانۇنغا ئاساسلىنىپ، 8-ئاينىڭ 31-كۈنىدىكى قارارنى ئىنكار قىلىشنى تەلەپ قىلاتتى. ئىشچىلار پارتىيىسىنىڭ ۋەكىلى مەركىزىي ھۆكۈمەتتىن 8-ئاينىڭ 31-كۈنىدىكى قارارنى چېكىندۈرۈپ، دەرھال ئەمەلىي سىياسىي ئىسلاھات ئېلىشنى يولغا قويۇشنى تەلەپ قىلدى. ئاشۇنداق تەلەپ قىلاتتى، مەسىلە ئوتتۇرىغا قوياتتى. دېمەك، بېيجىڭ ھۆكۈمەت تەرەپ بىلەن شياڭگاڭ ۋەكىللىرىنىڭ سۆھبىتى نەتىجە ھاسىل قىلالمىدى. بىر-بىرىنى قايىل قىلالمىدى. مەركىزىي ھۆكۈمەت ئۆزىنىڭ سايلام لايىھەسىنى تەرسالىق بىلەن يولغا قويماقچى بولدى. پاندېموكرات تۈزۈمچىلەرنىڭ باشقا پىكرى يوق. پىكىر بېرىش ھوقۇقى قالمىدى. تاللاشقا ئىمكانىيەت قالمىدى. بۇنداق ئەھۋال ئاستىدا سىياسىي ئىسلاھات لايىھەسى ئىنكار قىلىشلا ئىش قالدى. بېيجىڭ تەرەپ بۇ ۋەكىللەرنىڭ مەيدانى ئىنتايىن قاتتىق بولدى. ھەر قانداق ئۆزگىرىشنىڭ مۇمكىنلىكىنى تەسەۋۋۇر قىلغىلى بولمىدى. بېيجىڭ پەقەت بۇ سىياسىي ئىسلاھات لايىھەسىنىڭ ماقۇللىنىشىنى ئۈمىد قىلاتتى. شياڭگاڭ جەمئىيىتى تەدرىجىي پارچىلىنىدۇ. مۇتەخەسسىس چىن جيەنمىن مۇنداق كۆرسەتتى: مەن شياڭگاڭنىڭ كەلگۈسىدىن ئۈمىدسىزلەندىم. بۇنىڭدىن 2 يىل بۇرۇن مەن ئاگاھلاندۇرۇش بېرىپ، ئەگەر تىنچ يول بىلەن نامايىش قىلىش ئارقىلىق ساختا سىياسىي سايلامنى رەت قىلىپ، ھەقىقىي مەنىدىكى ئومۇمىي سايلامنى قولغا كەلتۈرۈش نىشانىسىغا يېتەلمىسە، شياڭگاڭ جەمئىيىتىنىڭ زىددىيەتلىرى تېخىمۇ كەسكىنلىشىپ، جەمئىيەت يىمىرىلىدۇ، پارچىلىنىدۇ، دېگەن ئىدىم. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: مەن دېگەن بۇ ھالەت كەلگۈسىدە چوقۇم ئوتتۇرىغا چىقىدۇ. بىر تەرەپتىن ئېيتقاندا، بۇ ھالەت، يەنى شياڭگاڭ جەمئىيىتى بارغانسېرى رادىكاللىشىدۇ. چۈنكى ئۇلار شۇنداق دېيىشىدۇكى، پاندېموكراتىزمچىلار بىردىنبىر سۆزلەپ كېلىۋاتىمىز. پاندېموكراتىزمچىلار ئۇزۇن يىللاردىن بېرى سۆزلەپ كېلىۋاتىمىز. بىر نەتىجىگە ھازىرغىچە ئېرىشەلمىدۇق. ئەمدى كېيىن سۆزلەيدىغان سۆزىمىز قالمىدى. پەقەت ئېشىپ قالغىنى كۈچىمىز. كۈچىمىزلا ئېشىپ قالدى. ئۇنىڭدىن باشقا، شياڭگاڭ ئېڭى، يەنى شياڭگاڭلىقمەن دەيدىغان ئاڭ تېخىمۇ تەرەققىي قىلىدۇ. چۈنكى ئۇلار ئۈچۈن ئېيتقاندا، بۇ ھاكىمىيەتكە، يا بېيجىڭ ھاكىمىيىتىگە قارشى تۇرۇش ئاۋۋال شۇنداقكى، بۇ ھاكىمىيەت بىزدىن ۋەتەنپەرۋەرلىك تەلەپ قىلىدۇ. مەن ۋەتەننى سۆيمەيمەن. مەن پەقەت شياڭگاڭنى سۆيىمەن. مەن شياڭگاڭلىق. مەن جۇڭگولۇق ئەمەس. بۇنداق ھالەت بىر مۇستەبىت ھاكىمىيەت بىلەن قارشىلاشقاندا ياشلاردا ئەڭ ئاۋۋال پەيدا بولىدىغان بىزارلىق روھىي ھالىتىدۇر.